الصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين۔ منی دھرنہ ءِ شریک غیرت مندیں براتاں، نوجواناں، کماشاں و معصومیں چکاں۔ الحمدللہ، مرچی 22 روچ مکمل بیت۔ ما اللہ پاک ءِ شکر ادا کنیں کہ اللہ ءَ مارا توفیق دا، مارا ہمت دا، مئے مدد کو۔ و شمارا بھی ما سلام پیش کنیں۔ شمئے ہمت ءَ، شمئے جرات ءَ، شمئے حوصلہ ءَ کہ چاریں نیما مخالفت ءِ باوجود شما حوصلہ ءِ تہا ئے۔ انشاءاللہ مارا اللہ تعالی ذات ءِ سرا یقین ہے اور شمئے ہمت و جذبہ ءِ سرا یقین ہے اور روچ ءِ روشنائی ءَ ما گندگا ایں گپا کہ کامیابی انشاءاللہ مئیگیں۔ چیزے روچ پیسر پوریں ضلع گوادر ءِ اے نقشہ پیش کنگ بیت کہ ادے ما سجیں مسائل حل کتگاں۔ ادے تعلیمی مسائل، ادا ہیلتھ مسائل، ادے بے روزگاری، ادے آپ، ادے لین، ادا گوادر ءِ ترقی، اے سجیں مسائل حل آں۔ بلے یک دو چیزا بے حال بیتاں، بازیں چیزے ءِ نام گتے، بلے ایشی ءِ ذکر نہ کتے۔ گوادر پورٹ بھی من بنائینتا، سی پیک بھی من بنائینتا، ایئرپورٹ بھی من بنائینتا، کوسٹل ہائی وے بھی من بنائینتا۔ من شمارا صرف تعلیمی صورتحال ءَ گوادر ءِ گوشاں۔ آیا کہ کاغذ گون بیتا، کاغذ ونتگے۔ من زبانی گوشاں ضلع گوادر ءِ تعلیمی صورتحال چی ایں۔ یک یک دیہاتی اسکول ءَ ما شتگاں، شہرانی اسکول ءَ ما شتگاں، تاکہ بل سکونی اورماڑہ اسکولاں بگر، تاکہ دشت سیسدی اسکولاں تک یک یک اسکولے ءَ ما شتگیں۔ پیسرا 46 اسکول، پرائمری 46 اسکول بندا، مرچی 48 بیتاں، دو بڑت۔ مرچی ضلع گوادر ءَ 48 دیہات اسکولاں تالیں۔ جیونی ءِ ہائی اسکول، جیونی ءِ ہائی اسکول ءَ اودا سائنس ٹیچر ءَ یل دئے، سائنس ٹیچر ءِ پوسٹ نے۔ اگاں لہتیں جاگہ ءَ سائنس ٹیچر ءِ پوسٹ ءَ سائنس ٹیچر ءِ جند نے، بلے جیونی ہائی اسکول ہمائے اودا سائنس ٹیچر ءِ پوسٹ نے۔ اے کئی کارکردگی ہے؟ آ روچی گوشگا کہ 700 پوسٹ ایجوکیشن ءِ خالی ہے۔ واجہ، اے 700 پوسٹ ہما 10، 15 سال پیسر مارا دئیگ بیتگاں، ہمے بھی تو پر نہ کتگاں۔ مرچی مارا ایجوکیشن ءَ 5000 پوسٹ ءِ ضرورت ہے۔ تو مارا 15 سال پیسر پوسٹانی گپا ہے کہ 700 پر نہ، اے وہ 15 سال پیسر ہے گا۔ مرچی اے ہمایا اگا اے ببا ہم تو 700 پوسٹ پر بکا ہم پورے ضلع گوادر پرائمری اسکول یک ٹیچرے بھی دو نہ با، یک ٹیچرے بھی۔ پسنی ہائر سیکنڈری اسکول، ضلع گوادر ءِ مستریں اسکول ءَ، اودا سائنس ٹیچر نے۔ پوریں دنیا ءِ تہا بنیادی تعلیم آ پرائمری ایں۔ وقتے کہ تئی پرائمری تعلیم شر نہ بی، تئی میٹرک ءِ نظام، تئی کالج ءِ نظام، تئی یونیورسٹی ءِ تعلیمی نظام چتو بہتر بی؟ بنیاد کجام ایں؟ پوریں ضلع گوادر ءِ پرائمری نظام تعلیم تباہ و برباد ایں۔ پوریں ضلع گوادر ءِ پرائمری تعلیمی نظام تباہ ایں۔ تو پرائمری اسکول بہتر کتگا؟ پرائمری نظام تعلیم چون ایں؟ مئے گوادر ءِ نی ٹیچر حب چوکی ءَ، وترا حب چوکی ءَ اٹیچ کنگا۔ انگت تک پنچ ٹیچر انت گوادر ءِ، وترا حب چوکی ءَ اٹیچ کتا۔ چیا بھائی؟ کیا اے؟ اے کیا؟ تو گوشے ٹیچر نے، اے کیا؟ پدا گوشی ما اکا اسکول مڈل ما ہائی کتا، اکا پرائمری ما مڈل کتا۔ کاغذا تو کتگا ضرور، پرائمری کاغذا تو مڈل کتا اور مڈل اسکول تو کاغذا ہائی کتا۔ ٹیچر داتا، بلڈنگ داتا، خالی ہمے تو کریڈٹ ءَ زیرے کہ پرائمری ما مڈل کتا، مڈل ما ہائی کتا، ہائی ما ہائر سیکنڈری کتا، اسٹاف تو ٹیچر یک دانگے نہ داتا، یک کمرے تو نہ داتا۔ ما شر تئی کاغذا چہ منی چک تعلیم یافتہ بی؟ پہ پرائمری مڈل کنگا چہ منی چک تعلیم یافتہ بی؟ ٹیچر داتا؟ سائنس ٹیچر داتا؟ تو بگو کجام پرائمری اسکول تو مڈل کتا تو ٹیچر داتا؟ کجام مڈل اسکول تو ہائی کتا تو ٹیچر داتا؟ کجام ہائی تو ہائر سیکنڈری کتا تو ٹیچر داتا؟ یک اسکولی ناما بگر۔ صرف کاغذ جاری کتا، پلان پرائمری ما مڈل کتا بس۔ واٹس اپ گئے تا، مبارک ہو، مبارک ہو۔ تو برو اسکول حالا بگرے۔ ہمے مبارک و مبارک والے ہیں گوشا، شما ہمے نوٹیفکیشن ءَ بزیرے کہ فلاں اسکول مڈل ءَ چہ ہائی بیتا، تو برو حالا بگرے کہ واقعی ہائی اے، ہائی تو کاغذا چارے یا اودے اسٹاپا چارے، اودے بلڈنگا چارے۔ ببر شور اسکول پسنی، ببر شور ہائی اسکول پسنی ءَ ما انی شتگا۔ اودا کلاس روم ءَ ٹیچر ءَ نند اوشتگا جاگہ نے، بلیک بورڈ ءَ لکھگا جاگہ نے۔ اودا طالب علم دروازگا چہ ڈن نشتگا۔ آیا کلاس روم ءَ نہ طالب علم ءَ جاگہ، نہ ٹیچر ءَ اوشتگا جاگہ۔ کلاس روم نے، ٹیچر نے۔ شما تعلیم ءَ کار کتا، تعلیم انچش اے؟ باید انت گوستگیں یک الیکشن ءَ من صوبائی ءَ اوشتاتگ اتاں۔ گڑا یک سنگتے ءَ گو کہ حمل و کہدہ بابر ترا ملگ لوٹاں۔ بگو ما وا چکرگا گٹے۔ گوشی نا، گوشا مارا 5 منٹ بدے۔ مرچان ہوٹل ءَ دوئیں اتکا، گوشی کہ ما کسا نزیریں۔ مرچان ہوٹل ءَ اتکاں۔ دوئیں نشتگاں، یکے ہما سیمی اے کہ ہمائی توسط ءَ ملاقات اے۔ کہدہ بابر گوشی، مولانا تو کہ تقریر ءَ ئے، تئی تقریر راست اَں، بلے تو وتی لہجہ ءَ کمو نرم کن۔ من گوں چے بگوشاں؟ تو گپ ءَ بھی جنگ ئے کہ مولانا تو راست گوشگ ئے۔ من چے بگوشاں کہ امل ءَ دا بینگ را دات پچائینتا؟ امل کشا نشتگ اوں۔ گوشی، ما امل مڑتا لوگا کہ تو کار نہ کتا، بلے نی ما امل ءَ را گوشتا، تو نی تو اگا کٹے ماڈل اسکول نہیں گوادر ءَ؟ من گو ہو۔ من گوشتا ماڈل اسکول گوادر ءَ ہرچ کمرہ ءَ اے سی مان کن۔ اے منا را گوشتگے۔ کہ نی ما امل ءَ را گوشتا، تو کٹے ماڈل اسکول ءَ ہر کمرہ ءَ اے سی مان کن۔ منی ہیالا ماڈل اسکول ءِ کمرہ انگا پنکھا مان نہیں۔ اے سی وتی جاگہ۔ باید ایڈوانس، مرچی دنیا ایڈوانس ہے، ایڈوانس ترقی ہے۔ تو منا دنیا جدید اسکولانی تہا چیز بداتے، منی چکانا۔ بلے انگا منا ٹیچر نے، پرائمری اسکول یک ٹیچر ہے، شش کلاس یک ٹیچر ہے۔ ضلع گوادر ءِ پرائمری اسکول کم سے کم پنچ ٹیچر تو منا بداتے۔ پرائمری اسکول ضلع ءِ ہرچ پرائمری اسکول ءَ تو منا پنچ ٹیچر بداتے، مرچی پنچ ٹیچر بیتے، گڑا ما ترا سلام کتگا کہ تو منی ایجوکیشن بہتر کتا۔ یک ٹیچرے آ بیمار بی بی، آ ظاہر انسان ہے، آ بیمار بی، مصیبت بی، لوگا مردم بیمار با، آ پورا اسکول یک ٹیچرے، تئی را پورا سال آ وانیت کا؟ آ دنا بیمار نہ بی، آئی را مصیبت نہ گئے۔ مئے ضلع گوادر ءِ تعلیمی نظام تباہ۔ پدا کارکردگی چی ہے؟ بچار، ما ایم پی اے بیتگاں، ایم پی اے پیسر کس کراچی ءَ وانگا نہ شتا۔ ہما ما ایم پی اے بیتگاں، مردم کراچی ءَ وانگا روگا۔ یہ نی مردم وت بے عقل نہ، تئی واسطہ برندہ، مردم تئی واسطہ برندہ کہ تو ادا شوق وانگ دے، مردم جاہل با، مردم وت محنت کتا کراچی ءَ شتا، ایشی کرا بزیرگا۔ چہ مردم کراچی ءَ روگا وانگا، یہ منی کارکردگی۔ مردم راہ را وانگا روگا، منی کارکردگی۔ تو پیدا، حقیقت تو پیدا نہ بیتگے مردم کراچی ءَ وانگا شتگا گیشتر۔ کتاب نے، مئے اسکولاں گونڈواں کتاب نے، یک کلاسے 80 گونڈواں، 30 ءَ کتاب رستا، 40 ءَ کتاب نہ رستا۔ کتاب مئے گونڈوانی کتاب پورا نہ۔ آپ نے، واش روم نے، ضلع گوادر ءَ ما کشتا من کرا موجود ہیں۔ انشاءاللہ یک یک کے ریکارڈ ما کارے۔ چکا اسکول ءَ تو بجلی نے، آپ نے، چار دیواری نے، واش روم نے۔ اشتہار تو 40 سال ہے، 40 سال ءَ تو 3000 تو گوشے ما بھرتی کتا مردم، 3000 نوجوان تو گوشے ما پوسٹ آرتا ضلع گوادر ءَ۔ ایجوکیشن ءَ چکا دگا؟ ایجوکیشن ءَ چکا پوسٹ ءَ؟ چکا ٹیچر پوسٹ آرتا؟ اے 715 سال پیسر ہے گا۔ تو ایجوکیشن ءَ چکا پوسٹ آرتا، مڑتا پوسٹ آرتا۔ تو پہ 40 سال ہے، تو جیونی ہے، تو کوشش بکتے، سیکرٹری ایجوکیشن بگتے، منسٹر ایجوکیشن بگتے، جیونی ہائی اسکول ءَ سائنس ٹیچر پوسٹ، ٹیچر مداتے سائنس ٹیچر، آئیے پوسٹ بداتے۔ صبح ایجوکیشن ءَ کار کتا۔ چپ کلمتی، چپ کلمتی اہمیں جاگہے، چپ کلمتی عامیں جاگہے۔ عام نامیں مرکز ء، اودا گونڈو پرائمری وانا، آ گوادر ء اتک نہ کنا، پدا بازینے نشہ ء آماچ بیتا، مڈل، پدا گوادر ء نہ آئے کبھی۔ تو مڈل اسکول یا شریں اسکول تو چپ کلمتی ء بداتے، اودے گونڈو ء بداتے۔ پدا بلڈنگ پانوان، پانوان بلڈنگ، ہائی اسکول پانوان، آئی بلڈنگ چکانی سرا نہ کپتا۔ انی چرا شتگا، پیری ما چرا شتگا، پیری۔ چرا بلڈنگ ہائی اسکول ہے، چکانی سرا کپگا ہے۔ سورے گرل ہائی اسکول ہے، بلڈنگ چکانی سرا کپتا۔ مئے بلڈنگ کپگا، کپگا۔ بلڈنگ ناکارا، بلڈنگ نے، ٹیچر نے۔ ما پرائمری مڈل کتگا، مڈل ہائی کتگا، ہائی ہائر سیکنڈری کتگا، کالج کتگا، ما یونیورسٹی داتا۔ ٹیچر داتا، بلڈنگ داتا۔ اے کاغذ مارا وانینی۔ دومی منی ہیلتھا بیا، ہیلتھا بیا۔ ما اکا آر ایچ سی داتا۔ ما اے اسپتال نام میر گپور ٹیچنگ ہاسپٹل کتا۔ ما اکا پلانی داتا۔ ما شمارا بھی نہیں سجیں تفصیلات داتا۔ زبان ما کاغذ گون نے۔ 15 B H you, basic health unit, ضلع گوادر ء 15 بی ایچ you بند ایں۔ اگاں من غلط آں، بل مئے میڈیا ء بگوشی، 15 بیسک ہیلتھ یونٹ ضلع گوادر ء بند ایں، 4 سال ء بند ایں۔ تو شو ناما بگوش، من ناما گوشانے۔ چوربندر، بل، تاک، چبے پچے۔ اودا ناکر یکے نشت دوائی نے، پیناڈول نے۔ کلانچ، 15 بیسک ہیلتھ یونٹ، 15۔ آ تالیں بلڈنگ موجود ہے، نی بلڈنگ چکلی، چکلی شتگ ہماری سجرانی، مئے ناما گرگا 15، 15 نام شتگا تالا چم وت دیتگا۔ Are H C, are H C Ormara, ڈاکٹر آ، ما شتگ ڈاکٹر نے۔ Are H C Ormara ڈاکٹر آ یلتا ہے۔ اودا یک ملازمے نشتا، ما شتگا، انی چیزے مدت پیسر۔ آ گوشی مولانا، ما ای بھی آپ نے، ما مریضاں گوشگائیں، شما لوگا چہ کائے، گلاسے گلاسے آپ وت بیارتاں، اگہ ادا دل تسی آپ ورگا لوگا برتاں۔ Are H C Ormara, Pasni, اودا دو ڈاکٹر ہم۔ 24 گھنٹہ یکی ڈیوٹی دا، 24 گھنٹہ دومی ڈیوٹی دا۔ صرف دو۔ اے بیمار بہ باں، are H C بند۔ آ گوشی، ڈاکٹر گوشی، ما دعا کنیں، اے اللہ، ایمرجنسی مبات، حادثہ مبات، حادثہ بی ما کوار بیتیں۔ آر ایچ سی اسپتال پسنی تو برو توکا قبرستان ہے۔ شما ہیلتھ کار کتا۔ Are H C سر، سر بندر، مئے سرے بھی آر ایچ سی کتا۔ وقتی کہ بی ایچ you ء، مئے تقریباً 10، 12 اسٹاف ء، وقتی کہ بی ایچ you ء 12 اسٹاف ء لیبارٹری چلگایا، مردک کو آر ایچ سی۔ واٹس اپ گئے تا، مبارک کو عمل کو سر بندر آر ایچ سی۔ لیبارٹری بند۔ آر ایچ سی ء بعد لیبارٹری بند، اسٹاف شتاں کہ نی آر ایچ سی بیتا، حکومت ء پی پی ایچ I ء داتگاں، نی حکومت ء احسان شاہ دا، ابل دا، انی اسٹاف سئے و چار ء، 10 و 12 سجے پارگ۔ تو برو کمو سر دورہ بکا عمل کہ آر ایچ سی ء چے اسٹاف بڑھتا یا کم بیتا، دوائی بڑھتا یا کم بیتا۔ آر ایچ سی نیا لیبارٹری چلگایا، آر ایچ سی بیت لیبارٹری بند ہے۔ ما ہرچی کتا، بیچو ہرچی کتا۔ اے سول اسپتال ادا گوادر ءَ، چکا ڈاکٹر ءَ، آر ایچ سی جیونی، تو برو حالا گر آئی حال چی ہے؟ ما چکرے شتگا اسی پنکھا کیپسٹر مان نے۔ ایمبولینس آئے ٹائر مان نے، ٹائر آ تیل نے، ڈرائیور نے۔ پیناڈول و نے نے۔ اسپتالانی حال انگر کہ تو P H you are H C کتگا کاغذ توکا یا تو اپ گریڈ کنگا یہ تو حال آگر مارا ایک کاغذ نہ لوٹا، علاج سہولت بدے۔ مارا آئین پاکستان کچھ علاج سہولت بدے۔ ما انی بھی تو ٹھیک ہے، سجے بنائیں تو، تو آر ایچ سی بنائیں تا، اسپتال بنائیں تا، باز ہلتا قربانی داتا، ہلتا باز کار کتا تو۔ مردم کراچی روگا نہ تپ واسطہ، تپ علاج ما کراچی روگا نہ۔ گوادر اسپتال ءَ لیبارٹری ءَ، شما بگوشے لیبارٹری ءَ، گوادر ءَ صدانی تعداد ءَ، صدانی تعداد ءَ مردم ادا تئی ڈوز ءَ، ڈاکٹرانی ڈوز ءَ مریض کتگاں۔ گردہ مریض نہ بیتگاں، ادا گردہ ڈوز داتگاں، آ گردہ مریض جوڑ کتگاں تئی لیبارٹری ءَ۔ وقتی کہ یک ضلع گوادر ترقی یافتہ، اودا شریں لیبارٹری مبی، شریں لیبارٹری مبی، اودا علاج چٹا بی؟ پیسرا و علاج ہے، مریض تشخیص ہے کہ شا مرض چی ہے۔ وقتی کہ ادا مرض تشخیص جد نے، ما کراچی ءَ شتگیں، بازیں مریضاں، ڈاکٹر ءَ مریضاں چے گوشتا کہ شما گوادر والا چونیں مردم ہے؟ اے ڈوز تر کیا داتا؟ اے رپورٹ کیا داتا؟ گوشت کہ لیبارٹری والا اور ڈاکٹر باید دوئیں جیل بیتے نا۔ کراچی اسپتال گوشا۔ وقتے کہ تو انی جی آغا خان لیبارٹری بنائینگے، نی تو بنائینے، تو 40 سال رپورٹ بدے۔ رندا چے کنے، ما ایشیا جستا نئے۔ ما 40 سال کارکردگی جستا ہیں کہ تو 40 سال، باید 40 سال پیسر تو جدید لیبارٹری بنائینتے۔ آپا بیا۔ آپ مسئلہ حل کتا۔ سن 87 ءَ جیونی ءَ آپ ءِ لوٹگ ءَ مئے چک جنگ نہ بیتاں؟ بیتاں نہ بیتاں؟ وزیر کیا؟ وزیر کیا؟ بگوشے گناہگار ہو نہ وے؟ کماشا۔ سن 87 ءَ آپ ءِ لوٹگ ءَ منا ہوش نہ کن، منی جندا ہوش نہ کن واقعہ، منا ہوش نہ کن واقعہ۔ سن 87 ءَ چک مئے جنگ باں۔ تو انی ماہ پیسر پائپ لائن جیونی افتتاح کنے۔ واہ بھائی واہ، عمل تو پائپ لائن آرتا ہے۔ 87 ءَ چک آپ سرا جنگ بیتگاں۔ اے باید 87 ءَ پائپ لائن بیتے۔ باید 87 ءَ جیونی آپ مسئلہ حل بیتے۔ 88 حل بیتے۔ 89 حل بیتے۔ 90 حل بیتے۔ 91 حل بیتے۔ 87 ءَ مئے چک جنگ باں آپ سرا۔ و 2002 ءَ کسانیں پائپے دا کہ ما آپ مسئلہ حل کتا۔ ہاں؟ 2022 ءَ پائپ ٹکرے دا۔ ما پلان ڈیم بنائینتا، پلان ڈیم بنائینتا، پلان ڈیم بنائینتا، پلان ڈیم بنائینتا۔ گوادر ءَ چو بلکہ پیسہ ڈیم تو بنائینتا۔ گوادر شہر، گوادر شہر تو گوتری محلہ مردماں، ملا بندیگاں، گزروانیگاں، کوبنیگاں، ادے مردماں جست کن کہ شمئے لوگا کہ آپ ءِ پیپ ءِ ڈیٹونیٹر شروع بی، 15 منٹ ءَ گٹر ءِ آپ نہ، گٹر ءِ آپ نہ۔ ماشاءاللہ گوشی ما آپ ءِ مسئلہ حل کتا۔ 15 منٹ واجہ تمہیں بینک کئے لوگا، رندا آپ زمزم کئے۔ آپ ءِ مسئلہ حل ہے۔ ایک ہے بدترین کرپشن، 3 ارب ہے، صرف ٹینکر ذریعے مارا شہ آپ داتا، 3 ارب ہے، 3 ارب کلدار شاں ڈاکومنٹس کہ شٹ خرچ کتا، میں ٹینکر ذریعے مارا آپ داتا، 3 ارب ہے۔ 1 ارب بھی نہ داتا، 2 ارب شاں کرپشن کتا۔ آپ ءِ مدا ضلع گوادر ءَ سجناں چہ گیشتر کرپشن آپ ءِ پروجیکٹانی سرا بیتا، گیشتر کرپشن۔ ہمے واسطہ تو ایکسن پبلک ہیلتھ ءَ گوں محبت کنے۔ انی 2 روچ ساری، 3 روچ ساری شکیل پدا ٹرانسفر بیتا۔ پدا مئے دھرنے دوران انی پدا ٹرانسفر بیتا۔ مئے مطالبات توکا پدا داشتگے۔ فوج اس کی وضاحت کرے، فوج۔ لوگ کہہ رہے ہیں کہ حمل چاہتا ہے تبادلہ ہو جائے، قدوس بھی چاہتا ہے تبادلہ ہو جائے، لیکن کہتے ہیں فوج نے روکا ہوا ہے، فوج چاہتا ہے کہ شکیل جیسا ایماندار ہمیں نہیں ملے گا۔ فوج چاہتا ہے، اس کی وضاحت فوج کو کرنی ہے۔ انشاءاللہ ہما پورے ضلع گوادر ءِ پورے رپورٹ ہما بنائینگا ایں۔ ما شتگا یک یک جاگہ یا روگا ایں، یک یک جاگہ یا۔ جیونی ءَ ڈیسیلیشن پلانٹے بنائینتا، پیسہ داتا، پیمنٹ بیتا، سچی بیتا، آ تیار نہیں۔ آ ہما ڈول ہم کر کسانی بلاکے چست کتا ایر، ایشی زر کئے وارتا؟ کارواٹا 1 ارب خرچ بیتا ڈیسیلیشن پلانٹ سرا۔ آ تباہیں چیا؟ زر کیا وارتا؟ سورے شداد کور نزدیکا بلڈنگ چستے کہ ما پلانٹ بنائینگا، آ انگا بلڈنگ بلاک، آئیے زر کیا وارتا؟ برو اورماڑے واٹر سپلائی ءَ بچار ٹانکیا۔ اورماڑے واٹر سپلائی ءِ ٹانکی ءَ بچار چونے۔ پسنی ءَ بچار۔ سورے واٹر سپلائی ءِ ٹانکی ءَ بچار۔ گوادر ءَ بچار۔ جیونی ءَ بچار۔ پشکان ءِ ٹانکی ءَ بچار۔ اودا ما دیت نہ کننے کہ ما ہمے آپ ءَ ورگ ءَ، ما چتو زندگ ایں۔ تو آپ مارا دے گا؟ تو سے پلان پیپ مارتا، پلان پیپ مارتا، پلان پیپ مارتا۔ اے ما گپ ہمے واسطہ جتا کہ کاغذ سرا تو کاغذ دیما ایں گپا ہے، منا کاغذ دیما نہیں۔ بلے یک یک پی ایچ یو، یک یک پرائمری اسکول، یک یک مڈل اسکول، یک یک آر ایچ سی، یک یک ہاسپٹل، ما چشم دید گواہ شتگاں۔ ٹیچراں ملتگاں، ڈاکٹراں ہم ملتگاں۔ مئے ضلع تعلیم ءِ تباہی ءَ، تعلیم ءِ حوالے ءَ پشت ءَ، ہیلتھ ءِ حوالے ءَ پشت ءَ، ہر حوالے ءَ ترقی، ترقی والا مشے۔ مرچی ما ڈی ڈی افسر لوٹے، ملا موسی موڑا بغیر تا عمر بن خطاب مسجد ءَ۔ اے ماشاءاللہ جی ڈی اے شہداں روڈ سرا چکر۔ تچگا۔ گوشے چیا؟ گوشی مئے سیور چشے برزا۔ انجینئر کئے بیتا؟ کجام انجینئر بیتا؟ نی ما شر کرنے، ماہ مارا بدے، ماہ بدے ما شر کرنے۔ زی ما انچو شما دیما گپ جا، ٹرالر مافیا، ٹرالر مافیا شما انچو ڈنڈا داتا، انچو ڈنڈا داتا۔ نی کراچی ءَ کوارگ آیاں، کراچی ءَ کوارگ آیاں کہ ما بلوچستان ءَ ماہیاں آئیگا نیلاں۔ ما اے ڈول کناں، ما آ ڈول کناں، اچی بجنے پلانی، در چہ بلوچ انچو کمزوراں، مئے کاروباری مردم انچو کمزوراں، آئین ماہیا تو بریچے، آئین ماہیا تو ریچے، یا یک ماہیا تو نیلے۔ تئی تو، تمہارے اندر اگر طاقت ہے، گوادر آ جاؤ، گوادر پورٹ بند کرو۔ ہم کراچی آئیں گے نہیں، ہمارے بھائی آپ کے فشریز خود بند کریں گے۔ انشاءاللہ گوادر عوام شما مبارکباد مستحق ہے۔ گوادر ٹرالر خلاف ہر وہدا احتجاج کتگے، کدی بھی ٹرالر والایاں ویڈیو نہ بنائینتا، کدی بھی۔ بلے شمئے اخلاص جد و جہد، آ مرچی خوارگا ہیں کراچی تا، فریاد کرگا ہیں کراچی آ۔ ہاں، ٹرالر والایاں لسٹ ضرور جاری کتا۔ نام ضرور جاری کتگا، پلانیا ما اکا دئیگا۔ مارا تو کرپٹ گوشے، مارا لین والا گوشے، مئے نام جاری بکنا، ما ٹرالر چہ بتا دیرگئے۔ گریوگا چیا ٹرالر والا؟ پریات چیا کنگا؟ ما ہچ صورتا ٹرالر مافیا برداشت نہ کنیں وتی ساحل بلوچستان انشاءاللہ۔ ہچ صورتا۔ یہ انتظامیہ ہے، فشریز ہے، ذمہ داری ہے۔ ما ہما وہدا تک نشتگیں، ہما وہدا تک ما ٹرالر سرا گپ نہ جنیں، جب تک 50 ٹرالر نہ گرا نہ آیا، 50 ٹرالر۔ مرچی پنجگور عواما، پنجگور مہلوکا ہم احتجاج اعلان کتا، ما یہ حمایت بھی اعلان کریں، ما یہ ہمراہ ہیں، ما یہ ساتھ ہیں۔ ظلم و جبر خلاف اودے انجمن تاجران پنجگور ہے، اودے پارٹس آٹوز یونین، اودے حق دو تحریک، ہمیں کدا اودا احتجاج والا کہ ظلم و جبر خلاف پروم ءَ مئے عوام غیرت مند ایں، انگت تک دھرنا دئیگا۔ ما اودے عوام ءِ ہمراہ ایں۔ انشاءاللہ 20 تاریخ ءَ ادا احتجاج ایں، پورٹ ءَ بند کریں۔ ما کوشش کریں کہ آیاں 22 تاریخ ءَ اعلان کتا، آیانی احتجاج ءَ بھی شرکت کنگ ءِ کوشش کریں انشاءاللہ۔ باندا عصر ءَ بعد، باندا جمعہ، جمعہ نماز ہمدا بی، ہمدا جمعہ بیان بی، جمعہ خطبہ بی، جمعہ نماز ہمدا وانے، عصر نماز ءَ بعد پدا انشاءاللہ یک مشقے ہستے۔ ما سیمی روٹ ءَ رہیں، سیمی روٹ ءَ رہیں۔ انشاءاللہ باندا شما سجیں عصر نماز ہمدا بیائے۔ کائے تا؟